سائݨ سیدہ دعا ہوئی سئیں، مولا مجلس اللہ قبول فرمائے۔ الٰہی آمین۔ بانیانِ مجلس دے رزق مال وچ برکت عطا فرمائے۔ الٰہی آمین۔ مالک اللہ مومنین دے گھراں دے اُتے رحمتاں فرمائے۔ الٰہی آمین۔ امام بارگاہ کوں تا قیامت آباد و شاد فرمائے۔ الٰہی آمین۔ ایں بارگاہ دے وچ ہمیشہ ذکر جاری و ساری فرمائے۔ الٰہی آمین۔ دشمنانِ اہل بیت، دشمنانِ ذکر کوں تباہ فرمائے۔ کریم مالک انہاں مومنین کوں آپس وچ اتفاق عطا فرمائے۔ الٰہی آمین۔ مالک انہاں دے حال تے رحم فرمائے۔ علی ولی اللہ پڑھݨ والے کوں ہمیشہ فتح کامیابی عطا فرمائے۔ الٰہی آمین۔ امام زمان دا ظہور فرمائے۔ الٰہی آمین۔ 12ویں امام دی زیارت دے قابل بݨائے۔ الٰہی آمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جیویں سوجھلا تے اندھارا نی ملدا، بسم اللہ، بسم اللہ۔ اچھا، جلدی آ۔ جیویں سوجھلا تے اندھارا نی ملدا، واہ واہ، واہ واہ، یاد کیا ہوئی۔ جیویں سجھ تے چن دا نظارہ نی ملدا، ملنگ تے ملاں دا ہے ویر باقر، ازل توں ݙوہائیں دا ستارہ نی ملدا۔ نعرہ حیدری، نعرہ صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ملنگ مزاج موالی میݙے سامݨے موجود ہے۔ ہک ملنگ دا ایں دنیا دے اتوں انتقال تھی ڳیا۔ سبحان اللہ۔ مومن ملنگ مردا نہیں رہندا، انتقال تھیندا رہندا۔ ہاں، منافق کوں موت آندی ہے۔ مومن ایں جہان توں اڳلے جہان منتقل تھی ویندے، انتقال تھی ویندے۔ ملنگ دا انتقال تھی ڳیا، قبر دے وچ پہنچ ڳیا، نکیرین آ ڳئے۔ پچھݨ لڳن سوال جواب، ملنگ من ربک، تیݙا رب کون ہے؟ الٹے سوال کر کے آہدے، من ربکما، تہاݙا رب کون ہے؟ ملنگ من نبیک، الٹے سوال کریندے ملنگ فرشتیں تے، من نبیکما، تہاݙا نبی کون ہے؟ آہدن ملنگ صحیح جواب ݙیسیں تاں جنت بھیجیسوں ورنہ دوزخ۔ جنت دوزخ دے لفظ سݨینس، چہرے تے جلال آئس۔ نکیرین دے پاسے ݙیکھ کے آہدے، اوئے نہ جنت دی خواہش نہ رکھدا او منگاں۔ چاچا محمد علی، نہ جنت دی خواہش نہ رکھدا او منگاں، مودت دا نشہ ہے، نشئی وی گڑنگاں۔ واہ، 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 واہ۔ مودت دا نشہ ہے، تیݙی زندگی ہووے۔ واہ۔ مودت دا نشہ ہے، علی دی محبت، مودت دا۔ واہ، واہ، سبحان اللہ۔ نہ جنت دی خواہش نہ رکھدا امنگاں، مودت دا نشہ ہے، نشئی وی گڑنگاں۔ واہ، واہ۔ اوئے نکیرو، میݙے نال ڈسکس فضول ہے، میں ملاں نی باقر، علی دا ملنگاں۔ اتھوں ٹریا جنت دے دروازے تے پہنچے۔ محترم، اڳوں رضوان کھڑیا۔ ݙیکھ کے آہدن، ملنگ کنٹھے کلابے، فقیرواں لباس لہاؤ۔ جنتی لباس پا کے اندر ونڄو، ورنہ ایں حالت نال تساں جنت نہیں ونڄ سڳدے۔ وت چہرے تے جلال آئس۔ ملنگ رضوان دی اکھ اچ اکھ پا کے آہدے، اوئے مقدر دے وچ میݙا کوئی جوڑ کائنی۔ مقدر دے وچ میݙا کوئی جوڑ کائنی۔ اے کشکول پھل اے، کوئی تھوڑ کائنی۔ اوئے جتھاں ساݙی وردی تے ہے بین باقر، میکوں اینجھی جنت دی کئی لوڑ کائنی۔ نعرہ حیدری، نعرہ صلوات۔ کل ہک نواں قطعہ لکھے۔ دل پیا کرے تے دعا کوں سݨائی ونڄے، دعا کیتی ونڄے۔ بسم اللہ، بسم اللہ۔ خدا دا غضب کہیں تے وی، کہیں تے آوے وی نہ ہا۔ خدا دا غضب کہیں تے آوے وی نہ ہا۔ پھر سݨو، خدا دا غضب کہیں تے آوے وی نہ ہا، تے محشر دا ݙینہہ رب رکھاوے وی نہ ہا۔ توجہ کرائے، میں اس قطعے دے وچ حدیث پیا پڑھدا، حدیث۔ خدا دا غضب کہیں تے آوے وی نہ ہا، تے محشر دا ݙینہہ رب رکھاوے وی نہ ہا۔ علی دی ولایت جے ہر کوئی چا پڑھدا، خدا خود جہنم بݨاوے وی نہ ہا۔ نعرۂ حیدری! نعرۂ صلوات! اتھوں نبی فرمائے، میں نہیں آکھیا، نبی فرمائے۔ نوکر ہاں سئیں، نبی فرمائے جو ہر کوئی، بسم اللہ کرا، مالک قبول فرمائے۔ ہاں، اے نبی فرمائے، یاد ہے۔ اے میں آپ نہیں آکھیا، نبی فرمائے، اگر ساری دنیا ولایت علی تے جمع تھی ونڄے ہا، کٹھی تھی ونڄے ہا، اللہ کوں جہنم بݨاوݨ دی لوڑ ہی نہ ہے۔ اتھوں معلوم تھیا جہنم بݨی وی علی مولا دے دشمن کیتے۔ خدا دا غضب کہیں تے آوے وی نہ ہا، تے محشر دا ݙینہہ رب رکھاوے وی نہ ہا۔ اگر ہر کوئی ولایت پڑھ گھندا ہے، محشر والا ݙینہہ اللہ کائنا رکھے۔ خدا دا غضب کہیں تے آوے وی نہ ہا، تے محشر دا ݙینہہ رب رکھاوے وی نہ ہا۔ توجہ کرائے، علی دی ولایت جے ہر کوئی چا پڑھدا، خدا خود جہنم بݨاوے وی نہ ہا۔ نعرۂ حیدری! نعرۂ صلوات! رات سئیں پتنی صاحب، رات قصیدے ایویں آؤٹ تھی ڳئن، بارش دی وجہ کنوں ماحول خراب تھیا۔ ہاں، قصیدے جیڑھے پڑھن او رائٹ ہن، باقی جیڑھے نہیں پڑھ سڳیا، نہیں پڑھ سڳیا۔ ہاں، تے اڄ قصیدے سݨاؤ ساکوں۔ تے میں نوکر ہاں، قصیدے سݨویندا۔ بس ماحول دی وجہ توں میں ہی جلدی کیتے، فضائل وچ بھی، مصائب وچ بھی۔ لیکن ہݨ الحمدللہ سوہݨا ماحول ہے۔ کوئی جلدی کائنی، میں تسلی نال پوری مجلس پڑھدا۔ ہاں، تساں کولوں اڄ دعا گھننا، موالیں دے دل وچوں دعا گھن۔ مالک تہاکوں سلامت رکھے۔ سپیکر والا آ ونڄے ہا تے مائیک ݙوجھا ݙیوے ہا۔ نوکر ہاں چاچا۔ رباعیاں والا قصیدہ ہی سݨا تے مولوی نال۔ اوئے ہوئے۔ اللہ۔ مائیک تاں کݙے ڳئے چا سجاد؟ اچھا، اے تہاݙی دعا ہے، پاکاں دی عطا ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ جیڑھا کجھ لکھداں، پڑھداں، واہ، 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 واہ۔ یا قرآن ہوندے یا حدیث ہوندی، سبحان اللہ۔ یا تاریخ دے حوالے نال بھائی جان۔ بے شک۔ میری پوری کوشش ہوندی ہے، کیونکہ ہݨ اوکھا جیہاں دور ہے۔ ہاں، علمی دور ہے۔ علمی دور ہے، بندے کوں اٹھی کھڑدے۔ میں کہیں کوں اٹھݨ دی طاقت ہی نہیں رکھدا، جرات ہی نہیں رکھدا۔ واہ واہ، سبحان اللہ۔ تحقیق نال پڑھݨ دا عادی۔ مالک سئیں، الحمدللہ تہاݙی دعا ہے، کتابیں دا مطالعہ بھی رکھدا۔ بسم اللہ۔ اور رکھݨا چاہیدا ہے۔ بے شک۔ کم از کم منبر تے آوݨ والے بندے کوں تاں اے چاہیدا ہے کہ کتاب نال واسطہ رکھے۔ بے شک۔ قرآن دے وچ اللہ نے اپݨے نبی تے ہک حکم بھیجے۔ سبحان اللہ۔ کس ٹائم؟ جیں ویلے خم دے میدان تے پہنچے۔ اللہ پیا فرمیندے، قرآن دی آیت پیا پڑھدا، اللہ پیا فرمیندے، یا ایھا الرسول۔ بسم اللہ، بسم اللہ۔ بلغ ما انزل الیک من ربک۔ اے تک اللہ نے اپݨا حکم سݨائے۔ آیت دے اڳلے حصے چ اللہ نے دھمکی ݙتی۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ۔ یا ایھا الرسول، دعا کیتی کرو۔ اݨ پڑھ نہیں، پاکاں دا کرم۔ پاک سئیں رنگ لا۔ الہی آمین۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک۔ اڳوں دھمکی کیا ݙتی ہے؟ وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ۔ اس آیت دا من و عن ترجمہ میں قصیدے دے رنگ وچ لکھے۔ واہ، واہ، واہ۔ نعرہ صلوات۔ سرائیکی زبان ہے، ترجمہ جناب کوں پیا سݨینا۔ اللہ نے اپݨے نبی کوں آکھیا کیا ہے؟ جے نہ کیتو اعلان علی دی ولادت میکوں تیݙی۔ جے نہ کیتو اعلان علی دی ولادت میکوں تیݙی۔ جے نہ کیتو اعلان علی دی ولادت میکوں تیݙی۔ توجہ کرائے۔ جے نہ کیتو اعلان علی دی ولادت میکوں تیݙی۔ رسالت۔ رسالت دی کوئی ضرورت نہیں۔ نعرۂ حیدری۔ رسالت دی کوئی ضرورت نہیں، رسالت دی کوئی ضرورت نہیں۔ جے کر لیندے شامل سݨ گھن میکوں تیݙی اینجھی، جے کر لیندے شامل سݨ توجہ سہی۔ میکوں تیݙی اینجھی، شریعت دی کوئی ضرورت نہیں۔ نعرۂ حیدری، نعرۂ سلام۔ ہاں جی۔ مولائی، 23 سال نبی ہیں شریعت دی خاطر پتھر کھادے، لہو لہاݨ تھئے، تبلیغ کیتی ہے۔ اور خالق اکبر ہک دفعہ دھمکی پیا ݙیندے، ہاں۔ اللہ اکبر۔ اور کیڑھے ویلے نبی پاک دا زندگی دا۔ زلفیں دیاں قسماں چیندا۔ میں ݙسینا، میں ایہا ڳالھ ݙسینا۔ نبی پاک سارا دین ݙسائی کھڑا ہا۔ بسم اللہ، بسم اللہ۔ ݙسائی کھڑا، نماز ݙسائی کھڑا، روزہ، حج وی تازہ کرا کے پیا آندا۔ مسواک کرݨ وی سمجھائی کھڑا ہا، کپڑے پاوݨ، کھاݨا کھاوݨ، سارا کجھ ساکوں انہیں ݙسائے۔ یار، بندے کوں بندہ بݨاوݨ انہیں ݙسائے۔ سب کجھ ݙسائی کھڑا ہا، اوندے باوجود بھی اللہ فرمائے جو اے نہیں کریندا تاں ہر شے ختم۔ ختم۔ تہاݙے اندر ہن ول جیں ویلے ولایت دا اعلان، چلو تہاݙی محبت وچ۔ ولایت دا اعلان جیں ویلے تھی ڳئے، وت اللہ فرمائے، میݙا حکم منی، ٻہوں وݙا کم کیتی۔ میں وی کریم ہاں، خالی ہتھ نہ ونڄ، انعام گھدی ونڄ۔ انعام اللہ کیا ݙتے؟ اڳوں قرآن دی آیت ہے، اللہ پیا فرمیندے، الیوم اکملت لکم دینکم۔ اللہ پیا فرمیندے، اڄ دے ݙینہہ میں دین مکمل کر ݙتے۔ یعنی دین کیا ہے؟ نماز دین ہے، روزہ دین ہے۔ اللہ پیا ݙسیندا ہے، نماز ہئی لیکن مکمل نہ ہئی، روزہ ہا مکمل نہ ہا، اڄ مکمل تھی ڳئی۔ سرعام اللہ پیا ݙسیندے، ولایت دے آوݨ نال ہر شے مکمل ہے۔ مکمل ہے۔ تے ہݨ بندے روکن، مقدر دا گلہ کرن، وت میں انہاں کوں ݙسائی ونڄاں کہ اللہ نے ولایت دی خاطر دھمکی کینکوں ݙتی ہے، جیویں بھائی پیا ݙسیندا زندگی وچ۔ بسم اللہ، بسم اللہ۔ دھمکی اوکوں ݙتی ہے جیندیاں زلفیں دیاں قسماں چائی۔ ہاں، سبحان اللہ۔ ہر ویلے جیکوں بڑے پیار نال مخاطب کریندے، او میݙا واللیل تے زلفیں آلا، او میݙا کالی کملی آلا، او میݙا مدثر، میݙا مزمل، طٰہٰ، یاسین، میݙا سوہݨا۔ لیکن اڄ لہجہ تبدیل ہے، اللہ اڄ نہ محبوب سݙے، نہ واللیل تے زلفیں آلا سݙیس، فقط ایہو کجھ آکھیس، او رسول۔ اس آیت دا ایہو ترجمہ بݨدے وے، او رسول۔ حیران تاں تھیا ہوسے نبی۔ بے شک۔ کوں بڑے پیار نال مخاطب کریندا۔ تے اڄ ایݙا سختی نال لہجہ، او رسول، کر ݙے او اعلان جیڑھا میݙے نال وعدہ کیتا۔ جیڑھا معراج تے ڳیا، او نہیں وعدہ تھیا۔ جیڑھا ہتھ ٻاہر آیا، اللہ فرمایا، ایہو قوم تے ݙکھاوݨے۔ ملا ملا جو سمجھ آوے۔ اعلان کر ݙے۔ تھی ڳیا اعلان، جݙاں اللہ نے اپݨے پیارے محبوب کوں چاچا ایݙی وݙی دھمکی ݙے ݙتی اس ولایت دی خاطر، تاں ملاں کیا شے ہے؟ میں ملاں دے مخاطب ہو کے پیا آہداں، رب نے علی دی خاطر اپݨے پیارے کوں جھڑکایا، ایں توں ودھ کے رب کوں پیارا دنیا تے نہیں آیا۔ رب نے علی دی خاطر اپݨے پیارے کوں جھڑکایا، ایں توں ودھ او ملاں دشمن علی۔ دنیا تے نہیں آیا۔ چھوڑ ولایت جتنا کر لے مالک کوں ای تیری۔ چھوڑ ولایت، توجہ کرائے۔ کر لے مالک کوں ای تیری۔ عبادت دی کوئی ضرورت نہیں۔ نعرہ حیدری، نعرہ صلوات۔ چاچا محمد علی خان، تہاݙے زندگیاں ہوون موالی۔ وݙا سخی سݙاوے جو میں وݙا عابد ہاں، عبادت گزار ہاں، وݙا سخی ہاں۔ نہیں، نہیں۔ اچھا، نعرۂ حیدری، نعرۂ حیدری شریف۔ اللہم صل علی محمد و آل محمد۔ او لا تاں، او لا چھوڑا، اے بھائی، اے لا چھوڑ، اے۔ اے مریسی ارتھ، میں نہ مریسی۔ ہاں، ٹھیک۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ آواز، آواز سیٹ کر۔ صلوات پڑھو جو سارے اچے آواز۔ توجہ ہے ساراں دی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا پیا آہدا؟ اپݨے آپ کوں وݙا سخی سݙاوے، عابد سݙاوے۔ میں وݙا عبادت گزار ہاں، میں وݙا سخی ہاں۔ میں اس بندے دے مخاطب ہو کے پیا آہداں، احد پہاڑ جتنے سونا چاندی کرنے قربان، سݨ گھن تیرے دل دے وچ جے نہیں کل ایمان۔ احد پہاڑ جتنے سونا چاندی کرنے قربان، سݨ گھن تیرے دل دے وچ جے نہیں کل ایمان۔ کتنا مال چلا دنیا وچ اللہ کوئی تیرے، جتنا مال چلا دنیا وچ اللہ کوئی تیرے، سخاوت دی کوئی ضرورت نہیں۔ نعرہ حیدری، زبان کے ساتھ دل بولا۔ علی مولا، علی مولا۔ زبان کے ساتھ دل بولا۔ علی مولا، علی مولا۔ تیرا مولا، میرا مولا۔ علی مولا، علی مولا۔ تیرا مولا، میرا مولا۔ علی مولا، علی مولا۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد، حق حیدر۔ نعرہ صلوات۔ علی ہے، او تاں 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 علی ہے۔ جیڑھا پاک نبی دا بھرا ہے، حسنین دا جو بابا ہے۔ جیڑھا پاک نبی دا بھرا ہے، حسنین دا جو بابا ہے۔ اوندی کیا میں شان ݙساواں، اے عبد تے لڳدا خدا ہے۔ نعرہ حیدری، نعرہ صلوات۔ ملا اعتراض کریندے جو ذاکر اݨ پڑھ ہن، ہاں۔ اے جاہل ہن۔ آ میں تیکوں قرآن وچوں مولا دی شان سݨاواں۔ سبحان اللہ۔ امام حسین دا چھوٹا جیہاں ذاکر ہو کے دعا دی دعا ہے، پاک دی عطا۔ قرآن پاک وچوں مولا علی دی شان سݨاوݨا چاہنا، جتھوں قرآن شروع تھیندے، اتھوں مولا دی شان شروع پیا کرے۔ قرآن کتھوں شروع تھیندے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ فرمانا بسم اللہ دا، جتھوں شروع ہے نام اللہ دا۔ فرمانا بسم اللہ دا، جتھوں شروع ہے نام اللہ دا۔ جیڑھی بسم اللہ دی بے، جیڑھا نقطہ ہے او بارا، او تاں علی ہے۔ نعرہ حیدری، نعرہ الحمدللہ رب العالمین۔ قرآن پیا پڑھدا، ہݨ ملاں کوں آ کے اعتراض کرے۔ الحمدللہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم۔ آیت بہترین، او بھیڄݨ والے کریم۔ آیت بہترین، او بھیڄݨ والے کریم۔ آیت بہترین، او بھیڄݨ والے کریم۔ جو سدھے راہ تے چلݨے، جو صراط المستقیم، او تاں علی ہے۔ صراط المستقیم، نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ قرآن کھڑا پڑھدا، جیڑھا قرآن کوں نہ منے، کافر ہو۔ صراط المستقیم، واہ۔ آ مولا دی شان، ہور آیت پڑھ کے قرآن دی۔ واہ، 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 واہ۔ مزید پڑھوں چا قرآن؟ جیو۔ واریاں زندگیاں ہوون، میں راضی کھڑاں یار۔ میرے دوست ہک ہک لفظ دی قیمت ݙیندے ٻیٹھے۔ حق ہے۔ بڑی دعا ٻیٹھے کریں، اللہ قرآن وچ پیا فرمیندا ہے، انما ولیکم اللہ ورسولہ۔ واہ واہ، بہت خوب۔ والذین یؤمنون ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ بے شک۔ درود شریف۔ شوکا جی میں زندگیاں ہوونی، اللہ اس آیت دا اللہ نے تعارف کرایا ہے۔ جیو۔ جیو۔ کیا فرمائے؟ انما ولیکم اللہ۔ اللہ پیا فرمیندے، پہلا ولی میں اللہ۔ بے شک۔ حق ہے۔ اے ولایت کوئی معمولی نہیں۔ حق ہے۔ ولایت دا کوئی اہم عہدہ ہے جیڑھا اللہ پیا آہدے، پہلا ولی میں اللہ۔ پہلا ولی میں اللہ، ݙوجھا ولی میرا رسول۔ تے تریجھا ولی اے نماز قائم کریندے۔ بے شک۔ حالت رکوع وچ سوالی نوں زکوٰۃ ݙیندے۔ ݙیندے۔ واہ واہ۔ حق ہے۔ تریجھے ولی دا اللہ نے اشارہ کیتے۔ آؤ ݙساواں، او تریجھا کیڑھا ولی ہے؟ نماز قائم کریندے، حالت رکوع وچ زکوٰۃ کئیں ݙتی ہے؟ ݙسا بھئی۔ کائنات وچ کیڑھی ذات ہے، ݙتی سائل کوں خیرات ہے۔ کائنات وچ کیڑھی ذات ہے، ݙتی سائل کوں خیرات ہے۔ قرآن جیندے ناں آہدے، جیں رکوع وچ ݙتی زکوٰۃ ہے، او تاں علی ہے۔ اللہ اکبر، شب ہجرت دی رات۔ واہ واہ۔ نبی پاک نوں اللہ حکم ݙتا کہ توں ہجرت کر، اپݨا بستر ہی خالی نہ چھوڑ۔ واہ واہ۔ نبی پاک فرمایا، ہے کوئی جیڑھا اڄ رات میرے بستر تے سمے؟ اچھا۔ کافی سارے تیار تھی ڳئے۔ تیار تھی ڳئے، واہ واہ۔ نبی فرمائے، متاں سمجھو سکون دا بستر ہے، اتھاں ہی خطرہ ہے وے۔ ہر کوئی پچھوں تے آ ڳئے۔ واہ واہ۔ علی مولا فرمیندن، میں سمداں۔ نبی فرمیندن، سمݨا بھی ضرور ہے۔ ضرور ہے۔ جیڑھا اتھاں سمسی، اوندے سمݨ نال میݙی جان پئی بچدی۔ واہ واہ۔ تے اللہ قرآن وچ فرمیندا ہے کہ جئیں ہک انسان بچائے، ڳل انسان دی ہے، شیعہ سنی، مومن منافق والی ڳالھ وی نہیں۔ جئیں ہک انسان بچائے۔ تے انسان ہی میں تاں ہوں سمجھدا جیڑھا 14 کوں سمجھدے تے منیندے۔ منیندے، بے شک۔ انسان ہوندا ہی او ہے۔ بے شک۔ جیڑھا انہاں کوں نہیں منیندا، او جانور ہے۔ جئیں ہک انسان بچائے، او پوری انسانیت بچائی ہے۔ بے شک۔ علی مولا عرض کر کے آہدن، سوہݨا، میݙے سمݨ نال تہاݙی جان بچدی ہے؟ نبی فرمیندن بچدی ہے۔ علی فرمیندن میں سمداں۔ علی مولا ایݙی سکون دی نندر کیتی ہے نا شب ہجراں توں بستر تے مکے دے وچ۔ بڑا سکون نال ستن جو اللہ کوں نندر ایݙی پسند ہے۔ اللہ پیا فرمیندا ہے، ومن الناس من یشری۔ واہ واہ۔ قرآن ہے یار۔ ومن، میرا بھرا حیران تھیا ٻیٹھے۔ میرا بدھوانی ہے کیا یا قرآن نال قرآن۔ اے محنت تہاݙی دعا ہے۔ چلدا ٻیٹھے ہاں۔ بسم اللہ۔ پیارا بھرا ہے، مولا دا ذاکر ہے۔ صلوات پڑھو چا سارے۔ اللہم صل علی محمد۔ ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ۔ واہ واہ۔ واللہ رؤوف بالعباد۔ واہ واہ، ماشاءاللہ۔ اللہ فرمیندے، یا علی، سودا کریندا ہے۔ میں قیمتی ڳالھ کھڑا کریں۔ بسم اللہ، بسم اللہ۔ سودا کریندا ہے، کیڑھا سودا؟ ملا کوں آکھ ہݨ اعتراض کرے، میں مصرعے اچ ملا کوں مخاطب کیتے۔ کیا؟ قرآن ہے نا؟ پوری توجہ کرائے، شعر پیا پڑھدا ݙسا بھئی۔ اکھ مولن کہن ٻولے، لڳ پڄے سودے تولے۔ اکھ مولن کہن ٻولے، لڳ پڄے سودے تولے۔ اکھ مولن کہن ٻولے، لڳ پڄے سودے تولے۔ نندر ݙتی ہے اوکوں، جݙاں مرضی جیندے کول۔ او تالے۔ سنگ چور فتور مٹا ݙیندا، ہجرت پڑھے وے سائیں۔ سنگ چور فتور مٹا ݙیندا، لڄپال نہ جے ہٹکیندا۔ نہ ثانی سنگھ دے آکھے تے مردود مخبریاں چیندا۔ وے لڄپال کریم کمال کیتا، چا شاہ رگ تے لت ݙیندا۔ تھی شوم دا بند حلقوم ویندا، نہ ݙوجھی دھار کڈھیندا۔ وے گھن ملک الموت ضرور ویندا، پر کہیں مطلب تے چھوڑ ڳیا۔ افسوس چکے ملعون کوں ڳئے سٹ، قاضی دین تے کوڑ ڳیا۔ اے جوان نعرے مارے کرو، بزرگاں کوں تنگ نہ کیتا کرو۔ جواناں دا حق بݨدے، ہݨ تہاݙا حق ہے۔ جوان وی طاقت والے۔ اللہ سلامت رکھے۔ چلو، مصرع چھڑیندا پیا۔ ہݨ پڑھسیں۔ ہݨ پڑھدا۔ نعرہ حیدری۔ رباعی جو پڑھیے ملنگ جی، وے دل کر کے ہݨ اڳلا مصرع سݨاواں۔ وہی میرا ہجرت ہے، شب ہجرت ہے۔ او کیا ہے شعر تے توجہ ہے صاحب بھائی۔ نبی تے خطرہ آیا، او ہجرت چا فرمایا۔ نبی تے خطرہ آیا، او ہجرت چا فرمایا۔ جئیں آپ کوں خطرے چ پا کے رب دا محبوب بچایا۔ او تالے۔ نعرہ صلوات۔ ہݨ آقا میں قرآن دی ہک آیت مصرعے دے وچ فٹ کیتی ہے۔ واہ، ماشاءاللہ۔ اے بڑا مشکل ہوندے، قرآن دی آیت مصرعے فٹ کرنا۔ بے شک۔ ربط ہی نہ ترٹے۔ رابطہ ہی نہ ترٹے۔ ردیف ہی نہ ترٹے۔ آیت ہی پوری آ ونڄے، سوزیاں نال بھی رلا کے پڑھنی ہے۔ ہائے ہائے۔ سورت یاسین دے وچوں مولا دی شان پیا سݨیندے۔ سورہ یاسین توں پچھدے ہیں مولا دی کیا شان ہے، ݙسا بھائی۔ جیڑھی سورت ہے یاسین، اوندی آیت جیویں دی یقین ہے۔ جیڑھی سورت ہے یاسین، اوندی آیت جیویں دی یقین ہے۔ وکل شیء احصیناہ فی امام مبین۔ او تالے۔ نعرہ حیدری، نعرہ صلوات۔ نوکراں پڑھدا، اے تاں پڑھݨ دے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پڑھدا، ٻیا پڑھدا۔ اتنا فی الحال کافی، ولا پڑھساں۔ ہݨ دل آہدے ہک ݙو حدیثاں ہی پڑھاں چا مولا دی۔ ہائے ہائے۔ جیڑھا قرآن دا منکر ہے، او وی کافر ہے، جیڑھا حدیث دا منکر ہے، او وی کافر ہے۔ حدیث وچ مولا علی دی شان ݙساوݨا چاہندا، نبی پاک نے مولا دے بارے مشہور حدیث ہے، ٻچے ٻچے نوں یاد۔ کوئی ملا ترک نہیں کر سڳدا، کسے دی جرات نہیں، ترک کریندے کافر بݨدے۔ نبی پاک نے علی مولا دے بارے کیا فرمایا ہے؟ القرآن مع علی وعلی مع القرآن۔ فرمایا صاحب کمال، سݨ پاک نبی دی ڳال۔ فرمایا صاحب کمال، سݨ پاک نبی دی ڳال۔ قرآن ہے نال علی دے، تے علی قرآن دے نال۔ نعرۂ حیدری۔ ہک ہور حدیث بہت جلدی، بڑی مشہور حدیث ہے۔ نبی پاک نے علی مولا دے بارے کیا فرمایا ہے؟ من کنت مولاه فهذا علي مولاه۔ جیڑھا اعلیٰ ہے تے اولیٰ، گم تے مک ڳیا ہے رولا۔ جیڑھا اعلیٰ ہے تے اولیٰ، گم تے مک ڳیا ہے رولا۔ جیندا ہتھ ہے نبی ݙکھلایا، میرے بعد ایہو ہے مولا۔ نعرۂ حیدری۔ أنا مدينة العلم۔ نبی پئے فرمیندن، أنا مدينة العلم وعلي بابها۔ توں سوچ تے سہی ہک لحظہ، اے حدیث دا کر اندازہ۔ توں سوچ تے سہی ہک لحظہ، اے حدیث دا کر اندازہ۔ میں علم دا شہر نبی ہاں، جیڑھا میݙا ہے دروازہ۔ نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ جیویں قرآن دی ہک آیت مصرعے فٹ کیتی ہے، اونویں ہک حدیث وی میں مصرعے فٹ کیتی۔ سبحان اللہ۔ پوری توجہ شعر دے اتے ݙسا بھئی۔ کر سڳدا نہیں کوئی شک، حدیث تے سب کوں پک۔ کر سڳدا نہیں کوئی شک، حدیث تے سب کوں پک۔ والحق مع علی وعلی مع الحق۔ نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ ہک ݙو بندے نہیں ٻیٹھے ٻولیندے، تے او میں سمجھدا او چارھے دے عادی۔ چارھا شعر ہی پڑھدا پیاں، پوری توجہ ݙسا بھئی۔ ایندا منݨ والا سلمان، ایندا دشمن خود شیطان۔ ایندا منݨ نعرۂ حیدری۔ ایندا منݨ والا سلمان، ایندا دشمن خود شیطان۔ ایندا منݨ والا سلمان، ایندا دشمن خود شیطان۔ ایندا منݨ والا سلمان، ایندا دشمن خود شیطان۔ نبی فرمایا، اے کل دا کل ایمان۔ نعرۂ حیدری، صبح کے ساتھ دل بولا۔ علی مولا، علی مولا۔ صبح کے ساتھ دل بولا۔ علی مولا، علی مولا۔ تیرا مولا، میرا مولا۔ علی مولا، علی مولا۔ تیرا مولا، میرا مولا۔ علی مولا، علی مولا۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ ہݨ جیڑھا مصرع پیا پڑھدا، جس دی جنگ چلی ہوئی ہے۔ ہاں، جس دی جنگ چلی ہے۔ جنگ ہے۔ جنگ ہے۔ دشمن کوں آکھ کر دشمنی۔ ہاں۔ نبی پاک پئے فرمیندے نے، یا علی، یا علی، أنت مني بمنزلة واہ واہ۔ الرأس من الجسد۔ جیو۔ نبی پئے فرمیندے نے، یا علی، تیری منزلت میرے نال ایویں ہے جیویں جسم نال سر ہوندے۔ سر ہوندے۔ بہت خوب۔ میرا پیارا بھرا، آپاں کٹھا کر۔ نعرۂ صلوات۔ تہاݙے زندگیاں ہوون، ماشاءاللہ، میں ولایت عشق اچ کھڑا۔ جیو۔ نبی پئے فرمیندن، یا علی انت منی بمنزلۃ الرأس من الجسد۔ یعنی نبی فرمیندن، یا علی، تیݙی مثال ایویں ہے جیویں جسم نال سر ہووے۔ واہ واہ، بہت خوب۔ واضح کر تے ݙساواں، نبی پئے فرمیندن، میں جسم ہاں یا علی، توں میݙا سر ہے۔ واہ واہ۔ ہݨ شعر پیا پڑھدا، پوری توجہ لیسو بھائی۔ اے حدیث کوں بے سمجھیندے، جو نبی توں علی نکھڑیندے۔ اے حدیث کوں میں بہت وݙا شعر پیا پڑھدا۔ جیو۔ میں قیمتی شعر پیا پڑھدا، تساں آسے پاسے پئے، میرا دل نہیں کردا۔ نعرۂ حیدری۔ علی ولی اللہ دے دشمن تے لعنت۔ ولی اللہ دے دشمن تے لعنت۔ ولی اللہ دے منکر تے لعنت۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد۔ جتنا توں کرے دشمنی مولا علی دی، جتنا دل آکھیس دشمنی کرے۔ لیکن نبی فرمائے، یا علی، میں جسم ہاں، توں میݙا سر ہے۔ میں جسم ہاں، توں میݙا سر ہے۔ شعر تے پوری توجہ لیسو بھائی۔ اے حدیث کوں بے سمجھیندے، جو نبی توں علی نکھڑیندے۔ اے حدیث کوں بے سمجھیندے، جو نبی توں علی نکھڑیندے۔ ول آکھݨ تے مجبور ہاں، او رسول کوں قتل کریندے۔ نعرۂ حیدری۔ ہر وقت درود دا عادی بݨ، سمجھا دستور قرینے کوں۔ اے ذرا ذہن درود تے سڑدا ہے، کڈھ ایجھے ذہن کمینے کوں۔ اے ذرا دل دی تار کوں تکڑا کر، کوہ طور بݨا ٻہہ سینے کوں۔ بے چین درود دی تسبیح کر، گھر ٻہہ تے ݙیکھ مدینے۔ نعرۂ حیدری۔ مصرع مکرر سئیں، مصرع ایہو مکمل کرو۔ ہاں، بسم اللہ۔ مکمل تاں کیتے میں، لیکن تہاݙا حکم ہے تاں ولا پڑھو۔ اے حدیث کوں حیدری۔ اے حدیث کوں بے سمجھیندے، جو نبی توں علی نکھڑیندے۔ اے حدیث کوں بے سمجھیندے، جو نبی توں علی نکھڑیندے۔ اے حدیث کوں بے سمجھیندے، جو نبی توں علی نکھڑیندے۔ اے حدیث کوں بے سمجھیندے، جو نبی توں علی نکھڑیندے۔ ول آکھݨ تے مجبور ہاں، او رسول کوں قتل کریندے۔ نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ راضی ہے سارے؟ اللہ راضی ہووی، اہل بیت راضی ہووی۔ سارے سردار راضی ہیں۔ صدقہ حسن حسین دا وسدا۔ میں پنج قصیدے دا ہکو قصیدہ پڑھ۔ جیو۔ ولا زندگی تے پڑھساں، ڈھیر ٹائم پڑھ ڳیا تے ڈھیر ٹائم تھی ڳئے۔ ہاں، میکوں وی جلدی ہے، میرے بھرا کوں جلدی ہے، میں ونڄ تے پڑھݨے، اوہ پڑھݨے۔ ہاں۔ تے ولا انشاءاللہ حکم ݙیسو، ولا ٹھیک قصیدہ سݨیساں انشاءاللہ۔ ڄاݨے یار۔ ہاں، نوکری ݙیسوں، ضرور نوکری ݙیسوں۔ تے میں قصیدہ ہک پڑھݨا چاہندا ہور بھی، تے اس وچوں مصائب پڑھنا۔ واہ واہ، سبحان اللہ۔ تخت زنجبار تے جو تیݙے شاہ اکبر ہے، او بتول سائیں دی کنیز ہے۔ نعرۂ حیدری۔ رات میں قصیدہ پڑھا، لیکن وقت دی وجہ توں موسم خراب ہو ڳئے۔ چلو ہݨ پڑھدا پیاں موقع دی مناسبت نال، چونکہ ݙینہہ ہن امام سجاد اور جناب فضہ دے۔ جناب فضہ بابے دے بعد تخت تے ٻیٹھی، ہک رات تخت تے ٻیٹھی، صبح the time تھیا، جتی تخت تے چھوڑ کے مدینے والے پاسے پیدل روانہ تھئی۔ راہ دے وچ تھک پووے ہا، ٻہہ تھیوے ہا، مدینے ݙو منہ کر کے آکھیا، حسنین دا نانا آندی تاں پئی ہاں۔ میݙے حق دعا فرماویں۔ آ پہنچی مدینے۔ نوکری کیتی مدینے آلاں دی، تے پچھاں ملک حبش زنجبار دے وچ کیا ہویا؟ کیا جتی تخت توں ہٹا سٹی نے؟ نہیں، جتی تخت دے اُتے رہ ڳئی ہے۔ کابینہ چا بݨائی نے 16 بندے، روزانہ جتی دا سلام کریندے ہن تے ملک دا نظام چلیندے ہن۔ اس واسطے میں پیا آہداں تخت زنجبار تے جتی نے شاہیاں کرے، او بتول سیݨ دی کنیز ہے، تخت زنجبار تے۔ کنیزاں۔ جتی نے شاہیاں کرے، او بتول سیݨ دی کنیز ہے، تخت زنجبار تے۔ جتی نے شاہیاں کرے، او بتول سیݨ دی کنیز ہے، اللہ دے ملائک تے جس دا گھر چلے، او بتول سیݨ دی کنیز ہے۔ تہاݙیاں زندگیاں ہوون، شاہی چھوڑ کے جو آئی ہے مدینے، نوکری کیتی اس، کیا مدینے آلے ول کنیز سمجھے؟ آ ݙساواں مدینے آلے کیا مقام ݙتا ہے، پوری توجہ ݙسا بھئی۔ پاک نبی جدوں دی فرمیندے، اڄ تے بتول ہک بھیݨ اکھیندے۔ پاک نبی جدوں دی فرمیندے، اڄ تے بتول ہک بھیݨ اکھیندے۔ خلد دا نواب جیکوں اماں دا دیوانہ سݙے، او بتول سیݨ دی کنیز ہے۔ نعرہ حیدری۔ بآواز بلند تر صلوات۔ اے مصرع بھی قرآن وچ پڑھنا چاہنداں۔ اور او بی بی فضہ دی شان ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ 29 پارہ سورہ دہر بھیجاں۔ بے شک۔ قرآن دی آیت ہے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ کس ٹائم آیت ہے یہ؟ جناب فضہ پاک بتول دے گھر وچ روٹی پئے پکے۔ دروازے تے صدا آئی، آواز آئی، میں یتیم ہاں، کھاݨا ݙیو۔ واہ واہ۔ میری سائیں فرمیندے نے، فضہ بھیݨ، اے کھاݨا ایں یتیم کوں ݙے چھوڑ۔ بس اے چینج ہو ڳیا۔ میں ادھا کم ساؤنڈ دا ڄاݨدا، بلکہ پورا ہی ڄاݨدا۔ سلامت رہے۔ کیا کروں ہݨ، پڑھاں یا اوݙے بݨاواں؟ بسم اللہ، بسم اللہ۔ تہاݙیاں زندگیاں ہوون، ݙوجھی دیہاڑ وت جناب فضہ، ہݨ سݨا آواز۔ کھاݨا پئے پکیندن، وت دروازے تے آواز آئی ہے، میں مسکین ہاں، روٹی ݙیو۔ سبحان اللہ۔ قرآن کھڑا پڑھدا۔ ہاں جی، او تاں مخلوق عرشی ہے۔ ہائے او میرا اللہ، ایہو کجھ ݙسیندا پیا، میں مصرع ایہو پڑھݨے، تیݙا ہاں ٹھر ویسے۔ بتول سائیں فرمایا، فضہ بھیݨ کوں ݙے چھوڑو۔ تریجھی دیہاڑ وت کھاݨا پکایا، وت آواز آئی، اسیر ہاں، روٹی ݙیو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کھاݨا ݙے چھوڑا۔ ہݨ شعر پیا پڑھدا، پوری توجہ نال۔ اے کوئی عام لوگ نہ جیویں بھائی پیا آہدا، اے عرش دی مخلوق، فرشتے، ملائکہ دروازے دے اُتے یتیم، مسکین تے اسیر بݨ کے آندے رہین، تے جناب فضہ کھاݨا پکا پکا کے ݙیندی رہی ہے۔ تاں میں پیا آہدا۔ روٹیاں منگیندے بݨدے یتیم۔ روٹیاں منگیندے بݨدے یتیم۔ جیندے ہتھ دے روٹیاں تے عرش خدا دا پلے، او بتول سیݨ دی کنیز ہے۔ نعرہ صلوات۔ تہاݙے قصیدے دے نال قطعہ ہے۔ بسم اللہ۔ اے فقیر دی حسرت ہے، جݙاں بݨ مسکین توں آیا ہاویں۔ جݙاں بݨ مسکین توں آیا ہاویں، در حسنین دی ماں دے۔ تیکوں 15 روٹیاں میں ݙتیاں، حیران نہ تھی کر یاد ہے۔ ہک روٹی مل یوسف دا، باقیاں دی ڳݨ تعداد ہے۔ گھٹ قیمت گھن انہاں ݙو جوڑیاں دی، میکوں بچدی رقم۔ اوئے ہوئے۔ نعرے۔ تہاݙیاں زندگیاں ہوون ختم۔ بس، مصائب شروع۔ جناب فضہ نے پاکاں نال وفا کیݙی کیتی ہے۔ علمے آلے دی وفا مشہور ہے امام حسین نال۔ لیکن مولا عباس دا احسان نہیں حسین تے۔ غازی دا حق بݨدا جو حسین دا بھرا ہا، ہکو خون ہا، وفا کیتی۔ میں آہداں جناب فضہ دی کیݙی وفا ہے۔ حبش دی شاہی چھوڑ کے وفا کیݙی کیتی ہے، ݙسا بھائی۔ کیتی وفا ہے، آل نبی دی بݨ ڳئی ماں ہے۔ ساݙے نال فضہ کیتی وفا ہے، آل نبی دی بݨ ڳئی ماں ہے۔ دھی علی دے نال جیڑھی رل رل تے مر ڳئی ہے، او بتول سئیݨ دی کنیز ہے۔ دھی علی دے نال جیڑھی رل رل کے مر ڳئی ہے، بتول سئیݨ دی۔ بیٹھے ہو، میں مصائب دا جملہ سوہݨا کر تے انہاں مومناں کوں سݨاواں۔ بہت جلدی۔ بڑی وفا کیتی اس، ایݙی وفا کیتی اس۔ عالیہ سئیݨ کوں جتھاں ماں دی ضرورت پئی ہے نا، جناب فضہ ماں بݨ ڳئی۔ جتھاں ردا دی ضرورت پئی ہے، فضہ ردا بݨ ڳئی ہے۔ دشمن دے دربار اچ کھڑے نے، یزید دا دربار ہے۔ پاک سئیݨی کھڑی ہن، کیڑھی؟ بسم اللہ، نوکر ہاں چاچا۔ ہتھ کیوں ٻدھیندا ہیں؟ جتھاں ماں دی ضرورت پئی ہے نا بی بی عالیہ کوں، فضہ ماں بݨ ڳئی ہے۔ جتھاں ردا دی ضرورت پئی ہے، ردا بݨ ڳئی ہے۔ دربار یزید اچ کھڑی ہن، کیا ترتیب ہے؟ اڳوں اڳوں جناب فضہ ہے۔ فضہ دی کنڈ تے متھا ہے بی بی عالیہ دا۔ وت بے اولاد سئیں، وت فضل دی ماں، اکبر دی ماں، ایں ترتیب اچ سئیݨی کھڑی۔ شمر کمینے فہرست یزید دے اڳوں آ رکھی ہے۔ یزید پڑھݨا شروع کیتے، پڑھدا ہے، پڑھدا ہے۔ ہک دفعہ ناں آندے امام حسین دا، نو نو دفعہ ناں آندے پاک بھیݨ دا۔ یزید حیران تھی کے پچھے، شمر، اے جئیں بھیݨ دا اتنا پیار ہا بھرا نال، کیا او بھرا دے رلے کربلا اچ پس ڳئی ہے؟ شمر آہدے نہیں۔ یزید آہدے وطن ول ڳئی ہے؟ شمر آہدے نہیں۔ شرابی آہدے کن ڳئی ہے؟ میکوں معافی ݙیوائے۔ شمر آہدے توں کیوں پچھدیں؟ آواز آندے ݙسا تاں سہی او کن ڳئی ہے؟ شمر کمینہ آہدے ایں ٹائم او تیݙے دربار اچ موجود ہے۔ جݙاں شمر آکھے نا جو تیݙے دربار اچ ایں وقت موجود ہے، شرابی کمینہ آہدے کتھاں کھڑی ہے باغی دی بھیݨ؟ اے میرا اللہ، رووݨ کیتے لفظ ہوندے یار۔ کتھاں کھڑی ہے باغی دی بھیݨ؟ ہݨ معافی ݙیوائے نرم دل عزادار۔ شمر آہدے توں کیوں پچھدا ہیں؟ اے کمینہ آہدے میں علی دی دھی نال ٻولݨا چاہندا ہاں۔ ہائے او میرا اللہ، میں اوندے نال الاوݨا چاہندا ہاں۔ کمینہ شمر ݙیکھ کے آہدے، اے جیڑھی ضعیفہ پردہ بݨائی کھڑی ہے، ایندی کنڈ دے اتے متھا علی دی وݙی دھی دا ہے۔ کمینہ آہدے شمر، ایں ضعیفہ کوں ہٹا ݙیو، اینکوں آکھو میݙے دربار اچ پردے دی ضرورت نہیں۔ شمر کمینہ تازیانہ چا کے جناب فضہ دے قریب آئے، ضعیفہ ہٹ ونڄ۔ کمر سدھی کر کے آہدی ہے، وت آکھیو تاں میں تیݙی زبان چھک گھنساں۔ ہیں ݙینہہ واسطے تاں محمد توں زندگی منگی ہم۔ میں مر تاں سڳدی ہاں، لیکن علی دی دھی دا پردہ نی چھوڑ سڳدی۔ کمینہ آہدے میں ظلم کریساں۔ بی بی آہدی میݙے ہتھ حاضر ہن۔ اے ظالم دے ٻچے تازیانے مارݨے شروع کیتن۔ پہلا تازیانہ لڳے، فضہ دا منہ آسمان دے پاسے پھر ڳئے۔ فضہ دا آواز آندے، اللہ میکوں طاقت ݙے جو میں ایں ظالم دا ظلم برداشت کر سڳاں۔ جو میݙے سامݨے ٻیٹھے شرابی کمینہ، میݙے کنڈ پچھوں کھڑی ہے علی دی دھی۔ متاں میں اتھائیں جھݨ پوواں تے شرابی دی نگاہ میݙی سائݨ دے چہرے تے پئے ونڄے۔ ݙوجھا تازیانہ لڳے، عالیہ سائݨ دا آواز آندے، اماں او ڄاݨے، چھوڑ ݙے پردہ۔ جݙاں تریجھا تازیانہ لڳے نا تے جناب فضہ دے ہتھاں اچوں خون زمین تے آئے۔ بی بی عالیہ دی نگاہ پئی ہے خون تے۔ عالیہ دا آواز آندے، اماں او ڄاݨے، میݙی اپݨی قسمت، توں چھوڑ ݙے پردہ، مر ویسیں۔ آواز آندے، بھاویں مر ونڄاں، اچا نہ ٻول جو شرابی پئے سݨدن۔ دھی علی دی بار بار جو توں حکم پئی ݙیندی، اگر توں اجازت ݙیویں تاں میں ایں دربار اچ پھردی ہاں۔ آواز آندے، اماں جے پھردی ہیں، کوئی ہئی تاں سݙا۔ فضہ نے کرسیاں تے نگاہ کیتی ہے۔ او انہاں کرسیاں تے ٻہݨ والے حبشیو۔ 40 حبشی کرسیاں چھوڑ کے اٹھے۔ سامݨے آ کے آہدن، اساں زنجبار دے وسدے ہیں، توں کون ہیں؟ آواز آندے، تساں حبش دے وسدے ہو؟ ہاں، اساں حبش دے وسدے ہیں۔ فضہ دا آواز آندے جو تساں حبش دے وسدے ہو، میکوں ݙساؤ تہاݙی غیرت کن ڳئی ہے؟ اللہ اکبر۔ جݙاں غیرت دا نام آئے نا، چند جوان اڳوں تے ودھن، جلال اچ آ کے آہدن، کون ہے ایں بھرے دربار اچ حبشیاں دی غیرت کوں للکارݨ آلی؟ فضہ دا آواز آندے، اے ݙساؤ تہاݙے بادشاہ دا ناں کیا ہے؟ آہدن، اشکبوس۔ زندہ یا مر ڳئے؟ آہدن، مر ڳیا ہے۔ ہݨ حکومت کون پیا کریندے؟ آہدن، اوندی ہکا دھی ہئی جیندا ناں میمونہ ہا۔ بابے دے بعد اوں ہکا رات تخت تے گزاری ہئی۔ صبح the time تھیا ہا، کوئی مدینے دے لجپال سید سݨیندن۔ انہاں دی نوکری ٹر ڳئی، اساں سݨے انہاں دے برتن دھویندی ہے، جھاڑو ݙیندی ہے۔ اڄ کل اتھاں فضہ مشہور ہے۔ فضہ دا آواز آندے، حکومت کون کریندے؟ آہدن، اوندی جتی تخت تے رہ ڳئی ہے، اساں 16 بندے دی کابینہ ہے، روزانہ جتی دا سلام کر تے ملک دا نظام پئے چلیندے ہیں۔ جݙاں جتی دے سلام دا نام ہے، او بڈانی والے ہو، اس ویلے میݙی سائݨ عالیہ دی ڈھاہ نکلی ہے، مدینے دے پاسے منہ پھر ڳئی ہے، رو کے پئی آہدی ہے، نانا رسول، اماں فضہ دی رعیت دے وفا ای ݙیکھ، اپݨی امت دے حیا ای ݙیکھ۔ اوندی جتی دیاں تعظیماں پیاں تھیندیاں ہن، تیݙے دھیاں کوں پتھر ودے مریندے۔ اللہ مان، میں ویݨ دے قریب آ ڳیا۔ ختم۔ فضہ دا آواز آندے، اے ݙساؤ، او حبشیاں، اگر تہاݙی اوہا شہزادی، اوہا فضہ، اوہا میمونہ تہاکوں اسے دربار وچ مل ونڄے، پہچاݨ گھنسو؟ ہک چٹی ݙاڑھی والا حبشی تلوار چا کے اڳوں تے ودھے، ضعیفہ نہ ہوویں ہا، کڑیاں نہ پئی کھڑی ہوویں ہا، میں تیݙا سر قلم کر گھناں۔ کجا اے منحوس مقام، کجا ساݙی شہزادی۔ فضہ دا آواز آندے، سچ پئی آہدی ہاں، مل ونڄے، سنڄاݨ گھنسو؟ اے حبشی آہدے، جلدی ݙساؤ، کتھاں ہے ساݙی شہزادی؟ فضہ دا آواز آندے، اگر سنڄاݨ سڳدے ہو، سنڄاݨو، اوہا تہاݙی شہزادی میں ہاں۔ جݙاں آکھے نا، اوہا شہزادی میں ہاں، ایں حبشی نے وت تلوار علم کیتی، آہدے، اگر توں اوہا میمونہ ہے، اوہا فضہ ہے، توں سر جھکا، میں تیݙا سر قلم کرینداں۔ فضہ دا آواز آندے، میݙا جرم کیڑھا ہے؟ اے آہدے، نہ چھوڑیا مدینے والے دی نوکری، نہ قید ہو کے شرابی دے دربار وچ آویا۔ فضہ دا آواز آندے، کنڈ کر ونڄو، میں کلی نہیں، میݙے کنڈ پچھوں علی دیاں دھیاں قید۔ اللہ اکبر۔ ختم۔ کمینہ شرابی تخت تے ٻیٹھے۔ تے اے کمینہ امام دے لباں دے اتے خیزران دی چھڑی لیندا ٻیٹھے۔ اللہ اکبر۔ اے کمینہ چھڑی امام دے لباں تے لیندا ٻیٹھے۔ ہک چٹی ݙاڑھی والا صحابی رسول دربار وچ موجود ہا۔ اٹھے تے یزید دے اڳوں آ کھڑے، ݙیکھ کے آہدے، اوئے ظالما، اللہ تیݙے ہتھ قطع کرے، اوئے کمینہ۔ تیں سارے کلمہ پڑھݨ والیں کوں بے غیرت آ بݨائے، اوئے ظالما۔ جتھاں توں سوٹی مریندا ٻیٹھیں، میں اپݨے اکھیں نال ݙٹھا، اتھائیں رسول چمدا۔ میں قربان جاواں۔ سبحان اللہ، سوہݨی عبادت پئی ہوندی ہے۔ ماتم قبول ہووی یار۔ ہک روم دا سفیر اٹھے تے یزید دے اڳوں آ کھڑے۔ ݙیکھ کے آہدے، یزید، ایں غریب کوں کیوں مرایا ای؟ کیا جرم ہا ایندا؟ اے کمینہ آہدے، میݙی حکومت دا باغی ہا۔ اے سفیر آہدے، اگر باغی ہا تاں ملک چوں کڈھ چھوڑیں ہا، مرایا کیوں ہئی؟ اے کمینہ آہدے، ملک چوں وی نہ نکلدا ہا۔ جݙاں ملک چوں نہ نکلݨ دا نام ہے نا، اوں ویلے میݙے مظلوم امام دیاں اکھاں ہی کھل ڳئین تے لب ہی متحرک ہن۔ حسین دے لباں چوں آواز پئی آندی ہے، سفیرا، اے جھوٹ ٻیٹھا مریندے۔ میں تاں ہر منظر تے انہاں دیاں منتاں کریندا ریہاں، میݙا رستہ چھوڑو، میݙے نال پردہ دار بھیݨیں ہن، میں ہندوستان وینداں۔ جݙاں حسین دے سر چوں آواز آئی ہے، سفیراں نے تلواراں کڈھین، آہدن، اوئے ظالما، ایݙے بے جرم کوں کیوں مرائے، جیڑھا اپݨے مرݨ دے بعد، قتل تھیوݨ دے بعد اپݨی گواہی آپ پیا ݙیندے؟ ایندے کول کوئی جواب نہیں بݨا۔ ہک منٹ تئیں تاں چپ کر ڳیا ہے، سر جھکا ڳیا ہے۔ ہک منٹ دے بعد سر اتے کیتس۔ کمینہ آہدے، نماز نہ پڑھدا۔ جݙاں نماز نہ پڑھݨ دا نام آئے، ہݨ میݙی سائݨ فضہ دی کنڈ توں متھا چائے، ہکل مار کے پئی آہدی، اماں، ہݨ پرے ہٹ ونڄ، میݙے ٻولݨ the time آ ڳئے۔ فضہ دا آواز آندے، دھی علی دی کیویں ٻولیسیں؟ سامݨے شرابیاں دا مجمع ہے۔ آواز آندے، اماں فضہ، جے میں ہݨ نہ ٻولی، میݙا بھرا باغی تے بے نماز ہل ڳیا، میݙا رسیاں پاوݨ دا فائدہ کوئی نہیں۔ بی بی آہدی ہے، میں کݨیاں پائین، میں بازارے آئی ہاں، میں دربارے آئی ہاں، میں بھرا بچاوݨا ہے۔ فضہ کوں سامݨے ہٹا کے میݙی سائݨ ترائے دفعہ ٻولی، یا ایھا الناس اسکتوا، لوگو چپ کرو، میݙی ڳالھ سݨو۔ نہ کہیں چپ کیتی ہے، نہ کہیں ڳالھ سݨی ہے۔ فضہ دا آواز آندے، دھی علی دی، جو انہاں شرابیاں چ ٻولݨا چاہندی ہے، وت بابے دے لہجے چ ٻول۔ ہݨ میݙی سائݨ کوں جلال آئے تے بابے دے لہجے چ ٻولی ہے۔ بی بی آہدی ہے، لوگو چپ کرو، میݙی ڳالھ سݨو۔ جݙاں پیو دے لہجے چ ٻولی ہے، میکوں علم دی قسم ہے، انسان تاں انسان، اٹھاں دے ڳل وڄݨ آلے گھنٹے دے آواز ہی مک ڳئے، ڈھول دے آواز ہی ختم ہو ڳئے۔ جݙاں دربار سناٹا ہو ڳیا ہے، میݙی سائݨ دا آواز آندے، او سفیرا، میݙی سائݨ نے بابے دے لہجے چ خطبہ شروع کیتے دربار وچ۔ پہلے اللہ دی توحید ݙسائی اس، وت نانے دی رسالت سمجھائی اس، وت بابے دی ولایت ݙسائی اس۔ بابے دی ولایت ݙسا کے میݙی سائݨ دا آواز آندے، سفیرا، ایں کمینے الزام ݙتا ہے جو حسین نماز نہ پڑھدا۔ بی بی آہدی ہے، موقع دے ݙو گواہ ہن، ہک شمر ہے، ٻیا خنجر ہے۔ بی بی آہدی ہے، شمر دی گواہی میکوں قبول نہیں جو ایندا زر خرید ہے۔ بی بی آہدی ہے، او خنجر چواؤ، جیندے نال میݙے حسین کوں مریندے رہن۔ اوئے شریفو، خنجر چویت کے آئے۔ میݙی سائݨ دا آواز آندے، خنجر، میں رسول دی نواسی ہاں، میں بتول دی دھی ہاں، میں علی دی دھی ہاں۔ خنجر، میݙی ماں دے خالی ولݨ دا واسطہ ہی۔ توں گواہی ݙے، جیں ویلے توں میݙے بھرا دی ڳل تے چلݨا ہے، حسین دی کیڑھی حالت ہئی؟ میکوں ممبر دی قسم ہے، لوہے چوں آواز پئی آندی ہے، لوگو، حسین دا سر اللہ دے سجدے چ، ایں ظالم دے ہک ہتھ چ مائع ہائم، ٻیا ہتھ حسین دیاں زلفاں چ۔ اے کمینہ ضرباں مریندا، بھیݨ قرآن ݙکھیندی ہئی، آہدی ہئی، نہ مار میݙا نمازی بھرا۔